ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. جۇڭگو خۇاڭيەن ئارىلىدا ئارال ياسىماقچى بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرى ھوشيارلىقنى ئۆستۈرۈشى كېرەك. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ئاگاھلاندۇرۇش بېرىپ، ئەگەر جۇڭگو خۇاڭيەن ئارىلى ھاۋزىسىدا توپا تىندۇرۇپ ئارال ياسايدىكەن، ئامېرىكا ھەربىي ھالەت ۋە ھەربىي ئورۇنلاشتۇرۇش بىلەن جاۋاب قايتۇرىدۇ، دەپ كۆرسەتتى. ئامېرىكا ھەربىي ھالەت ياكى ھەربىي ئورۇنلاشتۇرۇش بىلەن جاۋاب قايتۇرىدۇ، دەپ كۆرسەتتى. يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ بۇ تەرەپ دېڭىز يۈزىنى ھەربىيلەشتۈرۈش نىشانىنى ئىشقا ئاشۇرالمايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتى 3-ئاينىڭ 22-كۈنى گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزدى. دۆلەت مەجلىسىنىڭ بىر نەپەر ئەزاسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئاشتون كارتېرغا جۇڭگو ھازىر خۇاڭيەن ئارىلىدا ھاۋزىسىدا توپا تىندۇرۇپ ئارال ياساۋاتامدۇ ياكى بۇ رايوننى ھەربىيلەشتۈرمەكچى بولۇۋاتامدۇ دەپ سوئال قويدى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاشتون كارتېر جۇڭگونىڭ بۇ رايوندا شۇنداق پائالىيەت قىلىۋاتقانلىقىنى بىۋاسىتە دەلىللىمىدى. لېكىن ئەگەر ئۇنداق بولىدىغان بولسا، ئامېرىكا ئارمىيەسى ئىنكاس قايتۇرىدۇ دەپ جاۋاب قايتۇردى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاشتون كارتېر يەنە مۇنداق كۆرسەتتى: بىز بۇنداق مەنزىرىدىن ئەنسىرەيمىز. بۇنداق پائالىيەتلەرگە بىز ھەربىي ھالەت ۋە ھەربىي ئورۇنلاشتۇرۇش بىلەن جاۋاب قايتۇرىمىز. ئەگەر جۇڭگو شۇنداق قىلىدىغان بولسا، بۇ رايوندا بىز ھەربىي ھالەت ۋە ھەربىي ئورۇنلاشتۇرۇش بىلەن جاۋاب قايتۇرىمىز. ئەگەر جۇڭگو شۇنداق قىلىدىغان بولسا، دەردىنى ئۆزى تارتىدۇ، ئۆزىنى ئۆزى يېتىم قالدۇرىدۇ. شۇڭا مەن جۇڭگونىڭ ئۇنداق قىلماسلىقىنى ئۈمىد قىلىمەن. لېكىن تەييارلىق قىلىپ، بۇنداق ۋەقە يۈز بېرىشنىڭ ئالدىنى ئېلىشىمىز كېرەك، دەپ كۆرسەتتى. خۇاڭيەن ئارىلى توغرىسىدا 2012-يىلى جۇڭگو بىلەن فىلىپپىن ئوتتۇرىسىدا تالاش-تارتىش بولغان. بۇ ئارال فىلىپپىنغا 100 دېڭىز مىلى يىراقتا بولسا، جۇڭگوغا بىر نەچچە يۈز دېڭىز مىلى يىراقتىكى بىر ئارالدۇر. جۇڭگو 2012-يىلى بۇ ئارالنى ئىگىلىگەن ھەم فىلىپپىننىڭ بېلىقچىلىرىنى بۇ ئارالدىن قوراللىق قوغلاپ چىقارغان ئىدى. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، ئامېرىكا دېڭىز ئارمىيىسى ئۇرۇش قىلىش بۆلۈمىنىڭ باشلىقى گېنېرال رىچاردسون ئۆتكەن ھەپتىدە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئارمىيىسىنىڭ رازۋېدكا ئايروپىلانى جۇڭگونىڭ بۇ ئارالدا ھاۋزىسىز جاكارلama، چارلاش، كەچۈرۈڭلار، ھاۋزىسىدا بۇ ئارالنىڭ ھاۋزىسى چارلاش بىلەن پائالىيىتى بىلەن شۇغۇللىنىۋاتقانلىقى ۋە تەكشۈرۈش پائالىيىتىنى كۈچەيتكەنلىكى، ھەتتا بۇ ئارال ئەتراپىدا توپا تىندۇرۇپ ئارال ياساپ، بۇ ئارالنى ھەربىيلەشتۈرمەكچى بولۇۋاتقانلىقىنى بايقىدى. دېمەك، ئامېرىكىنىڭ ھەربىي رازۋېدكا ئايروپىلانلىرى جۇڭگونىڭ مۇشۇ رايوندا پائالىيەت قىلىۋاتقانلىقىنى بايقىدى، دەيدۇ. شۇڭلاشقا بۇ قېتىم شۇنىڭغا مۇناسىۋەتلىك بولسۇن ياكى بولمىسۇن، 3-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇ رايون توغرىسىدا دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزدى. شۇ يەردە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئاشتون كارتېر يۇقىرىقىدەك جاۋاب بەردى. نېمە دېدى؟ جۇڭگو ئەگەر بۇ يەردە پائالىيەت قىلىدىغان بولسا، ئارال ياسايدىغان، توپا تىندۇرىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا ئامېرىكا جىددىي ھەربىي ھالەت بىلەن، شۇنداقلا بۇ رايونغا ھەربىي ئورۇنلاشتۇرۇش بىلەن جاۋاب قايتۇرىدۇ، دېدى. خۇاڭيەن ئارىلى بۇ فىلىپپىننىڭ بوسۇغىسىدىكى ئارال. جۇڭگونىڭ پاسىلىدىن ناھايىتى يىراق، ناھايىتى يىراق. پەقەت فىلىپپىننىڭ بوسۇغىسىدىكى ئارال. 4-، 5-ئايلاردا بەلكى مۇشۇ ئارال توغرىسىدا گائاگادىكى خەلقئارا ھەكىملەر سوتى قارارىنى ئېلان قىلىدۇ. مۇبادا ھەكىملەر سوتى بۇ ئارال فىلىپپىننىڭ دەيدىغان بولسا، ئۇ چاغدا جۇڭگو نېمە دەيدۇ؟ مەسىلەن، ئۆزى ئىگىلىۋالدى، ئۇ ۋاقتىدا جۇڭگو خۇاڭيەن ئارىلىدىن چىقىپ كېتىشكە توغرا كېلىدۇ. چۈنكى جۇڭگو داۋاملىق سۆزلەپ تۇرىدىغۇ، بىلىسىلەرغۇ. نېمە دەيدۇ؟ خەلقئارا نىزامنامىلەر، خەلقئارا قانۇن-قائىدىلەر. ۋاي، تېررورىستلارنى ئۇنداق يوقىتىمىز، تېررورىستلارنى مۇنداق يوقىتىمىز. خوش، ئەمدى خەلقئارا قائىدە، نىزامنامىلەر بويىچە 4-، 5-ئايدا گاگا ھەكىملەر سوتى بۇ قارارنى ئېلان قىلسا، ۋاقتىدا جۇڭگولۇق ئەپەندىم، سىز ئەمەل قىلامسىز بۇ قارارغا؟ ياكى باشقىچە يول تۇتامسىز؟ ھازىر بۇ ئالدىمىزدىكى ئايلاردا يۈز بېرىدىغان ئىشتۇر.